علیکم دوستو، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرینداں تساں سارے دوست ٹھیک ہوسو۔ الحمدللہ، اللہ دے کرم دے فضل نال اساں وی ٹھیک ٹھاک ہیں۔ تے اڄ دی یعنی کہ ویڈیو بݨیندا پئے ہیں۔ میں یعنی کہ گھر کھڑا میں، میرا دل تھئے ساݙے نال ہک دربار، آکھے اتھے میں آپ ہی زیارت کرینداں، فاتحہ خوانی پڑھداں تے انہاں بھراواں دوستاں کوں یعنی کہ شیئر کر ݙیواں ویڈیو۔ تے دربار شریف تے میں آیا کھڑاں بالکل۔ تے یعنی کہ اے دربار شریف ہے، مشہور ترین ہے، دنیا دے بندے اتھے آندن یعنی کہ منتاں منوتیاں منݨ واسطے۔ ایں دربار شریف دا ناں ہے جلال الدین، یعنی کہ جگہ دا ناں ہے جلال شاہ تے جیڑھے ولی ہن انہاں دا ناں ہے جلال الدین بخاری۔ تے او تہاکوں دربار وی ݙکھینداں، نال قبرستان ہے او وی ݙکھینداں، مسجد ہے نال او تہاکوں ݙکھینداں۔ تے تساں ساݙی ویڈیو کوں لائک کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ول کریندے ویڈیو شروع۔ اے ݙٹھے وے نا، اے نال آلا قبرستان ہے۔ اے سارا یعنی کہ دربار ادھ اچ ہے، چفیروں قبرستان ہے۔ اے تساں ݙیہدے ہو، ݙٹھے وے نا۔ اچھا، ایں سائیڈ تے موڑو ول۔ اے ݙیکھو۔ اے تے پئے نا سارا قبرستان ہے۔ یعنی کہ ساݙے وݙ وݙیرے ہی قبرستان دے وچ ہن۔ او اللہ نے اتھوں نزدیک ہے نا، یعنی کہ ختم شتم ݙے ڳیا۔ ختم ݙیوݨے چاہیدن وݙ وݙیرے۔ اساں ختم ݙیسوں، کل کوں ساݙے وی ختم ساݙے یعنی ٻال ݙیسن۔ ہݨ اڳاں ونڄو، اے یعنی کہ اے پیر جیڑھے ہن نا، انہاں دی یعنی کہ قبر دے اتے اڳوں پلیٹ کائنی لڳی ہئی۔ جنہاں دی جنہاں دی لڳی ہئی، انہاں دا ناں تہاکوں میں ݙکھینداں۔ اے پیر سید لال حسین بخاری۔ اے ݙیہدے پئے نا، پیر سید لال بخاری۔ اے انہاں دی قبر ہے۔ انہاں کول بعد اے دربار شریف ہے لالا۔ اے یعنی کہ اے قبر ہے، انہاں دی وی پلیٹ کائنی لڳی، ناں دا ساکوں تاں پتہ کائنی، لیکن اے اڳوں ٻئی قبر ہے ہک، ݙٹھے وے؟ سید محمد نواز شاہ بخاری، ولی اللہ ہن، عبادتاں کیتے نے، اڄ چمیندے پن۔ اے انہاں دی یعنی کہ قبر مبارک ہے، پیر سید جلال الدین بخاری رحمۃ اللہ علیہ۔ تے ایں سائیڈ توں وی ݙیکھ گھنو، بالکل سارا یعنی کہ قبرستان ہے۔ اے چفیروں یعنی کہ قبرستان ہے دربار شریف دے ٻاہروں ٻاہروں۔ تے اوندے کول بعد او سامݨے مسجد ہے، اتھے یعنی کہ ٻال پڑھدن، او دور دور دے ٻال ہن، یعنی کہ پردیسی ٻال۔ او ہݨ دربار دے اندر ڄلدا ہے۔ اے ݙیہدے پئے نا سئیں، یعنی کہ او مسجد ہے، او سامݨے مسجد۔ اوندے کول بعد اے چھوٹیاں درباریں ہن، انہاں دے وچ ہی ولی اللہ ہن، اولیاء ہن۔ اوندے کول بعد او سامݨے پچھاں مدرسہ ہے۔ اے یعنی کہ دربار شریف دا برآمدہ ہے۔ اے سامݨے اتھے میلاد وی تھیندن، اتھے عرس وی پڑھیندن، ٻہوں مشہور ترین دربار ہے۔ تساں کمنٹ دے وچ میکوں لازماً یعنی کہ ݙسیسو کہ ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہے یا نہیں آئی۔ اوندے کول بعد اگر انہیں دربار کوں تساں ڄاݨدے وے، جلال الدین بخاری دے، کݙہیں اتھے تساں تشریف گھن کے آئے ہو یا آسو، اے یعنی کہ ضلع ملتان دے وچ نال وستی ملوک شہر ہے۔ اتھوں کہیں جا توں پچھ گھنسو بھائی اساں جلال شاہ دربار تے ونڄݨا ہے۔ ایں دربار دا ناں ہے جلال شاہ دربار۔ اے اندر ولیاں دے قبراں ہن۔ اے ݙیکھ گھنسو سائیں تساں۔ ݙٹھے وے نا؟ اے ݙیکھ گھنو سائیں۔ اتھے ٻہوں دنیا آندی ہے، ٻہوں دوروں دوروں دنیا آندی ہے۔ اے یعنی کہ پہلے دربار بݨی ہوئی ہے، اوندے کول بعد دربار تھی ڳئی ہے ٻہوں پراݨی۔ تے ول یعنی کہ اتھوں دے سید جیڑھے نا، یعنی کہ انہاں دے اپݨے شاہ صاحب، جنہاں کول یعنی کہ دربار ہے متولی، انہاں نے اپݨا ارادہ کیتے کہ اساں یعنی کہ ایں دربار شریف کوں مرمت دوبارہ کرینا ہے۔ انہاں یعنی کہ شہید کیتے دربار شریف کوں، اوندے کول بعد اے نویں دربار تیار تھیندی پئی ہے، ݙیکھ گھنسو سائیں، حالی کم ٻہوں ادھورا پئے۔ ݙٹھے وے نا، یعنی کہ پلستر ادھورا پئے، اوندے کول بعد پینٹ تھیسی، اوندے کول بعد اپݨا لائٹنگ، الیکٹریشن دا کم یعنی کہ باقی ہے۔ تے اپݨا تساں جݙݨ آؤ انشاءاللہ، جیڑھی منت منیسو، اوندے کول بعد تہاݙی اے منوتی پوری تھیسی۔ ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو۔ تے اوندے کول بعد جیہو جئیں من منوتی منیسو، یعنی کہ اولاد نہ ہووے، اتھے یعنی کہ عرس تھیندے سال دے بعد، حلوہ پکینن، حلوہ شریف، جیڑھی دنیا کھا کے ویندی ہے، جنہاں دی اولاد نہیں تھیندی، انہاں دی اولاد تھیندی ہے، یعنی کہ سچلے پیر ہن۔ ݙیوݨ والے تاں اللہ پاک ہن۔ اوندے کول بعد اے درباراں، اے ولی اللہ جیڑھے ہن، انہاں عبادتاں کیتیاں ہن، انہاں دے وسیلے نال اساں منگدے ہیں اللہ کولوں، تے اللہ پاک ساکوں عطا فرما ݙیندا ہے۔ تے آؤ ہݨ چھوٹیاں درباراں تے تہاکوں گھن کے ڄلداں۔ تے ویڈیو کوں سبسکرائب، اپݨا لائک کریسو، چینل میرے کوں سبسکرائب لازماً کریسو۔ ݙیہدے پئے ہو نا لالا، اے سامݨے دربار ہن چھوٹیاں۔ ٻہوں دور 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 دے وچوں دنیا آندی ہے۔ اے انہاں دا یعنی کہ بورڈ لڳا کھڑن۔ تہاکوں بورڈ ہی میں ݙکھا ݙینا۔ انہاں the number, انہاں دے بورڈ، پیر سید فیض مصطفیٰ جمالی بخاری۔ اے ݙیہدے پئے وے نا۔ آؤ ہݨ تہاکوں اڳاں گھن ڄلدے ہیں ٻئی دربار تے۔ اے یعنی کہ نلکا لڳا کھڑا ہے سامݨے۔ اے ٻیا نلکا ہے پاݨی واسطے، یعنی کہ دنیا آندی ہے تے وضو کریندی ہے، پاݨی پیندن۔ اے سائیں ݙیہدے پئے، فائنلی میں دربار چھوٹی دے اندر آ ڳیا۔ اے ولی اللہ پن، انہاں دی یعنی کہ اپݨا پلیٹ ݙے گھنے، انہاں دا ناں تاں میکوں یاد ہن کائنا، پلیٹ ہی کائنی لڳی ہے لالا۔ آکھݨ دا مقصد اے ہے، اے سچے لوگ ہن، انہاں عبادتاں کیتن، انہاں اے رتبے پاتن۔ دنیا اتھے آندی ہے، یعنی کہ منتاں منوتیاں منیندی ہے، انہاں دے وسیلے نال اللہ پاک ساکوں ݙیندے۔ ݙیندا اللہ پاک ہے، اساں اے آہدے ہیں۔ اوندے کول بعد ہک یعنی کہ اڳاں پیر پن، انہاں دی یعنی کہ زیارت کرݨا ہے، او تہاکوں ݙکھینا ہے۔ اے اساں برآمدہ بݨایا ہے۔ اے پلیٹ لڳی کھڑی ہے، انہاں دا یعنی کہ ولی دا ناں ہے مخدوم سید محمد عالم شاہ بخاری۔ آؤ ہݨ اے اڳلی دربار تے ٹردے ہیں چھوٹی دا۔ ݙیہدے پئے وے نا، اتھے یعنی کہ ݙو ولی، ولی اللہ پن، انہاں عبادتاں کیتیاں۔ الحمدللہ زیارت کر گھدے سے، تہاکوں یعنی کہ ویڈیو بݨا کے اپلوڈ کریسوں۔ تے تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو۔ امید کرینا میری ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ تے ول ملدے ہیں اڳلے ویڈیو دے وچ۔ اوکے، اللہ حافظ۔